جي ابي کي چوان جي. ڪهڙا حال اٿئي؟ خير آ خوش آن ماسي گليلا؟ ابا خير لڳو پيو آ تون ٻڌاء خوش آن؟ ها خير لڳو پيو آ. ابي کي چوان تون وري هيڏي ڪيئن آئين؟ مڙئي ائين چڪر تي آ. گليلا هتي ويٺي گهر بر ڪونه ٿئي ها؟ نه ابي کي چوان ڪيڏانهن آيو گهر؟ بس هاڻي يوٽيوبر آن يوٽيوب ۾ هڪڙو ڇوڪرو آهي انهي مون کي يوٽيوب ۾ ماشاءالله ٿورو گهڻو مشهور ڪيو آهي اڃا مشهور ٿيندس پوء مون کي يوٽيوبر وارا پئسا ڏيندا اهي جيڪي آهن منهنجا سڃاڻپ وارا ابي کي چوان ڇوڪريون مانجون جيڪي ننڍڙيون ننڍڙيون اهي منهنجو يوٽيوب جون لنڪون هيڏي هوڏي موڪلينديون هاڻي انشاء الله اڳتي هلي هلي نيٺ يوٽيوب وارا مون کي پاڻ ئي پئسا ڏيندا مشهور ٿيندس نه ابي کي چوان پوء سبسڪرائب ڪو سبسڪرائب جو انعام ڏيندو ڪو لائڪ جو ڪو شيئر جو پوء وري يوٽيوب وارا خوش ٿيندا پوء وري اهي مون کي انعام ڏيندا ها. ماسي گليلا ماسي چپرائي ماسي مورا تنهنجي شادين. ابي کي چوان اهي اهي منهنجون ڌيئرون اٿئي ابي کي چوان ٻئي منهنجون ڌيئرون به منهنجون شاگردياڻيون به آهن منهنجون ڌيئرون به آهن مون سان گڏ هونديون انهن کي مان سيکاريم يوٽيوب تي انهن ٻنهي کي مان موڪليم هن مهل ٽي ويء ۾ به موڪليومان ٻنهي کي پر مون کي وري هاڻي ڇڏي ويون هاڻي مون کي اميد آهي هاڻي ٿورو هن کي شرم ايندو مون کي به پاڻ سان گڏ ڊرامن ۾ گڏائينديون وٺي اينديون مون کي به پاڻ سان گڏ يوٽيوب تي انشاء الله هاڻي سهراب سومري ۽ علي گل ملاح کي مان رڪويسٽ ڪيم انهن به چيو اڃا ٻه ٽن ڏينهن کان پوء توکي اسان وٺي اينداسين ۽ پوء اتي تون اسان سان گڏ ڊراما ٺاهجان ابي کي چوان ۽ پوء وري انشاء الله وري هن مهل تان مون کي گهر اهڙو ڪونهي مان باغن ۾ ويٺي هوندي آهيان سڄو ڏينهن پوء وري آهستي آهستي مان مشهور ٿيندس جنهن مهل ته وري يوٽيوب وارا مان ابي کي چوان پئسا مون کي ڏيندا پوء وري مان پنهنجو گهرڙو وٺندم هڪڙو ڪراچيء ۾ انشاء الله وڏي بلڊنگ اميد آهي ته مون کي چپران واريون اهي مون کي وٺي اينديون پاڻ سان گڏائي. شوق ڪيئن ٿيو ۽ ڪڏهن کان ٿيو؟ اڙي ابي کي چوان اهو اهو شوق منهنجو پراڻو آ بس ڇوڪرين مان پنهنجن کي سيکاري انهن کي موڪلي ڇڏيم هاڻي پاڻ ويٺي آهيان ڏسون ڇوڪريون مانجون اينديون اهي اهي ڪونه ڏٺيون اٿئي اهو يوٽيوب تي چپران ۽ هاڻي موران واري هاڻي ماشاء الله اها ترقي اها به ڪري وئي آهي هاڻي مونکي به وٺي وڃون پاڻ سان گڏ ترقي ڪرائينديون انهن بس انهن کي سيکاريم وري مان چيم هاڻي مان اڪيلي ماڻس هتي ويهي ڇا ڪيان مان به وڃان ٿي يوٽيوب تي ڏسان ٿي ڇا حوال حال آ بس پوء ائين نڪري پيس هاڻي حالي ته منهنجو هتي گهرڙو آ ننڍڙو اهڙو پريون هڪڙو جڳهه اهڙي ٺهيل آهي اتي ويٺي هوندي آهيان ڪڏهن ڪڏهن اتي ويڊيا ٺاهرائيندي آهيان ڇوڪرو هڪڙو ايندو آهي اهو ٺاهي هليو ويندو آهي هاڻي اڄ وري توهان آيا آهيو وري ڪڏهن وري اتي به ويڊيا ٺاهيندس ابي کي چوان گرمي به ڏاڍي آ بس مڙئي پيا ٿا گذارون. ماسي گليلا ماسي چپران جي ماسي موران جي شادي ڪڏهن ٿي ڪرائين تون ڪندين ٻي شادي نه. ابي کي چوان اهڙا سوال ابي کي شادي موران جيڪا آهي ان جي ڊونلڊ ٽرمپ آفر ڪئي ٻه ٽي چڪر پوء ان کي هاڻي ڏيندس پر آيو مان چيومانس تون ته گنجو آهين ٿورو وار به ڪونه ٿا نظر اچن چيائين مان دوا ٻوا ڪرايان هتي ايندو ابي کي چوان سنڌي ڳالهائيندو اٿئي هڪ چڪر آيو ڏاڍي ڪٽ ڏني مان سنڌي ڳالهائيندو آ پوء چيومانس چيائين ٻه ٽن ڏينهن ۾ ڏسان ٿي پوء شادي مان ان کي ڏيندم سهي، موران جي شادي انهيء سان ئي ڪرائيندس انشاء الله. ٻه ٽي ڏينهن بيهه، حالي ٿوري اڃا مون کي مان به مشهور ٿيان ته پوء وري. باقي چپران، چپران جي ان موديء چيو آفر ڏني، پر مودي وري آهي ظالم، ان کي حالي مسلمان ڪندس پوء چپران ڏينديمانس، نه ته انهيء سان به ظلم ڪري ابي کي چوان، آهي اهو ظالم ماڻهو، پر پئسو اٿس نه. اڄڪلهه پئسو جام آهي جنهن وٽ انهي کي ڌيء ڏئي ڇڏيندا آهن. مان مون کي به آيو مون ڏي وري آفرون گهڻيون ٿيون اچن پر ڪراڙي ٿي وئي آهيان هاڻي ڇا شادي ڪيان. ٻه ڌيئون آهن اهي چونديون امان تنهنجي لاء وري اسان ڳولينداسين پاڻ انهي ڪري حالي بس نٿي ڪيان شادي. ابي چوان رڳي ويهي ڏسو نه ابي کي چوان هاڻي مون کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو ۽ ٻين کي به ٿورو ڄاڻ ڏيو ٻڌايو ٻين کي به ته اهي به مون کي سبسڪرائيب ڪن مان نئين آئي آهيان نه مارڪيٽ ۾ هاڻي منهنجو ڌيئرون ته ماشاء الله هن مهل اڳتي ٽپيون آهن پر نه مان نئين آهيان اڃا ٿورو سبسڪرائيب ڪيو. بيل آئيڪن کي به دٻائجو مهرباني توهان جي وڏي وڏي مهرباني ابي کي چوان الله توهان سڀني کي خوش رکي مهرباني مهرباني.